واجہ یہ گورا شت یک پہ دلیں بزرگے، ہما خدا والائیں بزرگے، خدا منوک و عمل کنوکیں بزرگے۔ کجا ہے، چی کنے، چی نہ کنے، اے منا بگو کہ تو رزق و روزی چہ کجا ورے؟ اے واجہ نماز ونت، تو نماز ورنت کہ دیوان آیتا، اے ہمے گپ جنگ شما گڑا ورے چہ کجا؟ تی روزی چہ کجا کہ؟ اے گو صبر کہ من نماز وتی گردینا، ہمے کہ من تی پشت ونتگا، گڑا ترا گوش۔ اے حیران بو، نماز چی ہے؟ جو تو تنی ودی نہ زانے کہ روزی اللہ دن تو چہ کجا دن، چون دن، اے ہمائی مرضی۔ اے بارے جستا مکن، اے غلطیں گپے۔ رزق و روزی خدا دن، مارا محنت گوشتگی، ما وتی محنت کنیں، چہ پیم کہ جائز ہیں، جائز ہیں راہاں برو، ناجائز ہیں مرو پہ رزق و روزی شوہازا۔ خیر۔ وما اسألکم علیہ من اجر۔ گپ ہمشت کہ نوح علیہ الصلوۃ والسلام گوں وتی قوما فرمان کو کہ شما گندت کہ من دگہ کار و روزگارے نہ کنگا، بلے اے دلپٹ مہ بے کہ وارے ما کہ نندے آئی دیوان نو پدا مارا ٹیکسی گی، مارا چندہ و پنڈگی۔ نہ، ما اسألکم علیہ من اجر۔ اے کارا کہ من کنگا و او منی قوم، پہ اے کار خاطرا من چہ شما ہچ پیمیں اجر و مزے نہ لوٹاں۔ ہچ نہ لوٹاں چہ شما۔ پرچہ نہ لوٹاں؟ پمشکہ منی انتظام بوتا۔ منی کار گیشتا، من چی بلوٹاں؟ ان اجری الا علی رب العالمین۔ منی اجر و مزد دگہ کسی ذمہ ءَ نہ۔ منی اجر و منی پگار و منی مزوری و منی پوریاگری ءِ تمامیں غم و فکر و ذمہ واری اللہ وتی اختیار ءَ کرت۔ و ہما اللہ کہ رب العالمین، کلیں جہان ءَ چارینوک، وارینوک، داروک، جلوک، پہازوک، من کہ آئی حکمان زوران یک یک آئی بندیاں چہ جہنم ءَ رکیناں، من گژنا کشی؟ منی چک اولاد لنگڑ وپسا؟ نا، ان اجری الا علی رب العالمین۔ دومی برے، فاتقوا اللہ واطیعون۔ چہ اللہ ءَ ناراض کنگ ءَ بترس ات و منی ہبراں بزور ات، منی فرمانبری ءَ بکن ات۔ اللہ۔ قوم ہما صورتی نوکیں رسول و قاصدانی وداری بنت کہ گوستگیں رسول ءَ ہرچی کہ آورتگیں شریعت و حکم بوتگا، یا تو آ ختم بوتگا، یا کہ اے بوتگ کہ قوم ہنچو چہ حد و حدوداں گوستگ انت کہ اللہ ءِ طرفا اے قاصد و پیغام اہتگ کہ برت یک رسول و قاصدے اے قوما بگرت و انا برتر۔ قاصد یکی بی، یکی رو۔ فقط نبیانی قصہ تا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ما شما ہر کجا ذکر وانی کہ اودا حضرت ہارون علیہ السلام نبوت کاران تے آئی شریک ہمراہ ہیں۔ وجہ آئی زبان ہما کمزوریت کہ کسانی عیب ارا سرا لہت۔ پیغمبر یک نفر۔ و ہمے پیما حضرت موسیٰ علیہ السلام اولویت تا۔ حضرت ہارون علیہ الصلوۃ والسلام آئی مددگار، آئی باسک، سنشد عضدک بأخیک۔ تی باسک اللہ فرمان کو من گوں تی براتا محکم کن۔ یک نفری کہ نظامی بدل کن۔ تا وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیاتہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آہت گڑا باب بند بو، گڑا ہما کار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء کہ بوتا چہ آئی رند آئی امت ء تہا پیداگ انت تا قیامت۔